توں ݙسا بھلی میں مر کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ جناب، اساں ویڈیو بݨیندے پیوں، مہربانی کریسو ایکوں شیئر کریسو، ساری وزیر اعلیٰ عثمان بزدار تک پہنچ ونڄے۔ مہربانی کریسو ایکوں شیئر لازمی کریسو۔ جوان تہاکوں ݙسا پئے، تفصیل ݙیندا پئے پکے دے حوالے دے نال، پاݨی دے حوالے دے نال۔ السلام علیکم سارے دوستو، سڄݨو، خاص طور تے وزیر اعظم عمران خان صاحب، اساں تیں کنے اپیل کریندوں، اساݙا تریجھا سال ہے جناب اعلیٰ، مسئلہ پاݨی دا ہے۔ اساݙا اے کھال، اے اپݨا، اساں ڈیرہ غازی خان توں مخاطب ہوں۔ اساݙی اس پل 14، اپݨا ڄاݨدے ہوسو میر مرزا خان ٹالپور دا گھر ہے، ہوں دے گھر دے نال ہیڈ زیرو ہے۔ اساݙا اتھاؤ اے کھالا آندے جیندا ناں ہے میاں آلا کڑیا، میاں آلا کھالا۔ جناب، پچھلے 3 سالیں کنے اساں ذلیل و خوار ہوں۔ اساݙے کنے جون جیویں لڳدے، اساݙا پاݨی ختم تھی ویندے۔ اے اساݙے رقبے ایہو جہے ہن، بغیر چاول دے تاں ٻی کوئی چیز کاشت نہیں تھیندی۔ پچھلے 3 سالیں کنے اساں بالکل بر ٻیٹھوں تھئے، ساݙا کوئی پاݨی، ساݙے مالیں دے گھاہ کائنی، اساں تنگ ہوں، مہربانی کرو۔ پچھلے 3 سالیں کنے اساں روز دھاڑ دھاڑ کر کر ساݙی کوئی نہیں سݨدا۔ ایکسیئن ہن، ایس ڈی او ہن، وݙے وݙے افسر ہن، بس اڄ ایں کریندے پیوں، اڄ اوں کریندے پیوں۔ اینڈ ساݙی ڳالھ ایہا بݨے، بابا ساکوں ٹائل ݙساؤ، ساݙی ٹائل کتھاں بݨدی ہے؟ انہیں اتھاؤ کنے پیمائش کر کے اساݙی ٹائل اتھاں بݨائی نے، تساں نمبر چیک کرو چا، 31200۔ لیکن تریجھا ݙینہوار ہے کوئی اساݙی ٹائل دا انتظام نہیں کیتا ڳیا۔ ہوندے نال نال پاݨی وی آپ تساں ݙیکھو چا غائب تھی ڳئے۔ ہوں کنے بعد اساݙی لنگ دے اتے 18 توں 19 منظور موگے ہن، جیندے وچ تقریباً کم از کم آدھل کنے زیادہ غیر قانونی موجود ہن اور موقع تے چلدے پئن۔ پورا علاقہ اتوں جیڑھا ہی ہے، او غیر قانونی موگے چلئی پئن۔ عملہ درک بھڄ کریندے، لیکن او عملہ اینڈ ایہا ڳالھ ہن کیتی نے، انہیں آکھیا اساݙے افسران کمزور ہن۔ اساں درخواست کریندوں وزیر اعظم صاحب تائیں کنے اور تیݙے بعد وزیر اعلیٰ اپݨا پنجاب جناب عثمان بزدار صاحب، تیݙے اساں ہمسائے ہوں، توں تونسے دے، اساں ڈیرے دے ہوں۔ مہربانی کر، اساں غریبیں دے اتے ترس کر۔ اے داجل کینال ساکوں لڳدی ہے، شفقت کرو۔ اوندے بعد جناب محسن لغاری صاحب، تساں پنجاب دے آبپاشی دے وزیر ہو، اے تہاݙا ݙٹھا ہویا علاقہ ہے، درخواست جمال خان غربی نمبر 1 دے وچ اساں ایں ٹالپور روڈ دے اتے ٻیٹھوں تھئے۔ مہربانی کرو، شفقت کرو، اساں سارے گھرے بھرا کٹھے تھئے ٻیٹھوں اپیل کرݨ واسطے۔ مہربانی کرو، ساݙے تے ترس کرو، ساݙا ایہو مسئلہ حل کرو۔ ہوں کنے بعد محسن صاحب، تساں ڄاݨدو، چانڈیہ آلی ڈاف دے اتوں سارے پاݨی ہے پیا، غیر قانونی موگے وی اݙاہیں چلدے پئن۔ ہوں کنے تلے اگر جیڑھے موگے ہن، تساں آپ سروے کرو، چیک کرو۔ اساں آ اینڈ پاندی ہیسے، تریجھا سال ہے جناب اعلیٰ، اساݙے موگیاں دے اتے پرچے، اساݙے اتے پرچے، اساں 3-3 ہزار روپیہ جرمانے بھر بھر ساݙی عاقبت دھوڑے۔ ہک ایہو مہینہ آندے، ایندے وچ نہ ساکوں پاݨی ملدے، نہ کچھے ہتھوں پرچے الٹے۔